بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستانو. دی وقت زو لاہور رائیوند مرکز کیم رازے چتا سو تا رائیوند مرکز د بزرگانو مخبره خایم. دی دے کی پدے مخبره کی رائیوند تبلیغی مرکز سونا مشران دی سونا کاویرین دی دہوی قبر ندی او راضے دوستان و تاستا حاجی عبدالوہاب سے قبر مبارک و خیم. حاجی عبدالوہاب سے آخری آرام دہ اللہ پاک دے قبر دا نور اڑکی. یقیناً دے خلقو ڈیر غٹ خدمات تی دین دا پارا ڈیر خوارے کڑی ری قربانے کڑی ری پل ٹول جن لے دے دین دا پارا خوب کڑے ری. مولانا جمشید سے حاجی عبدالوہاب سے حاجی محمد بشیر سے دا سے نو ڈیر قبرنا دے دے کی دا بزرگانو ری دا ٹول یقیناً دے خلق ڈیر قربانی ری دے خلق فل ٹول جن دا لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا خورول رپارا وقف کڑے ری او دا دن پہ محنت کی دوی زندگی ختم شوی او دا اللہ پلار کی دوی قبرنو جوڑ شو. پورے دنیا کی دی بزرگان و سرا ڈیر محبت کو ان کی خلق تھی ڈیر عقیدت پر نظر بھی تو بوری جس سرا ڈیر عقیدت محبت تھی